Bismillah, salam alaikum. Donc, la vidéo, elle est destinée pour les étudiants, les étudiants en licence génie civil, qui font le TP CAO avec moi. Et donc, le travail personnel que je vous ai donné, je vais essayer de faire de la vidéo, de vous expliquer les différentes étapes pour pouvoir l'établir. Donc, les données que je vais utiliser, sont différentes des données pour chaque binôme. Hein. Donc, il faut savoir que chaque binôme a des données différentes à l'autre. Que ce soit en termes de la longueur des travées, ou là des sections, ou là des caractéristiques, les matériaux. Mais les étapes, ils restent à peu près les mêmes. Hein. Ok. Donc, la première des choses, vous lancez le logiciel l'Irana déjà بدينا نخدموا به. Voilà. Donc la première des choses qui me goûte comme le logiciel est ce qu'on appelle tip of the day, yani astuces du jour, des astuces en ce qui concerne l'utilisation du logiciel. Vous pouvez faire ici OK. Alors la première des choses qui te fait les TP, c'est de changer les unités. En général, génie civil, les types de structures اللي رانا نشوفوهم نستعملوا le kilonewton comme force, le mètre comme longueur, et il spécifie même la température ou l'unité de la température utilisée. Donc, on a le kilonewton mètre, degré Celsius. Une fois que vous avez changé ici, essayez de cliquer directement من بعد, parce que لو كان تخلوها كيما هاك bleu et vous tournez la roulette, هاي غادي نديرها تدور la roulette, مازال راك تقدر تبدل لي زونيتي, تما قادر نتايا تخليها كيما هاك bleu وبلا ما تعبى تغلط, ستادير تروح هنايا وتقعد تدور لا غولات, قادر هنا لي زونيتي يتبدلوا لك, ما تنتبه لهمش, وانت راك تخدم, انت راك داير في راسك بلا راك تخدم بالكيلو نيوتن والمتر, الوغ كو هنا راك تخدم دوطر اونيتي. اوكي, دونك جو ريبيت, كي تجي هنايا حوس على كيلو نيوتن, ها هي فوالا باردون, دونك كيلو نيوتن متر دوغري سلسيوس. اوكي, كي غير تسيليكسيوني لي زونيتي نتاعك, tu cliques ici, ça هنا قاعد دور la roulette, donc les unités ما يتبدلوش. Alors juste entre parenthèses, le TP, la présentation اللي راني نديرها غادي نهضر بالعربيه dû à مع واحد الطلبه كاين بالك دي ديفيكولتي باه يفهموا ولا هكا, يكون ليتيديون كي يسمع لا فيديو يكون plus à l'aise, et j'espère يفهم mieux les étapes. OK, donc une fois que vous avez terminé, تروح دير file new model, يعني nouveau modèle. Et là, كنا هادو هضرنا عليهم, c'est vrai, قبل الكوفيد هضرنا عليهم, بالك راكم نسيتوهم. انا je vais pas m'attarder sur ça parce que راه موجد لك des modèles, c'est-à-dire هذا si vous voulez c'est un assistant pour certains types ou là pour certains modèles de structure اللي تقد تموديليزيهم في الجيني سيفيل. حنايا بالنسبه لينا غادي نستعملوا اللي نحتاجوه pour le moment. حنا du moment qu'on va utiliser هنايا يعني في si vous voulez l'énoncé نتاع le travail نتاعنا, juste معليش 2 minutes. Il s'agit de modéliser la poutre suivante. C'est une poutre qui a 2 travées كما راكم تشوفوا et 3 appuis. OK, donc هنايا راني في الطابلو هذا راني نعطيكم les caractéristiques pour chaque travée. Donc la travée numéro 1, la longueur تاعها elle fait 4,50 m. La section de la poutre c'est 30 par 40, ou qui قلت لكم quand je dis 30 par 40, يعني دائما كي نمدوا لكم la section تاع une poutre نعطيكم la largeur fois la hauteur. C'est-à-dire il a عندي une poutre غادي نديرها هنا معليش, هذه مثلا c'est une section d'une poutre, donc quand je dis 30 fois 40, 30 c'est toujours la largeur, c'est toujours هاد la partie, هذه 30, ou 40 c'est la hauteur تاع la section T. Ça c'est clair. Donc une poutre en général, elle est de section rectangulaire. Dès qu'il me dit que la section T à la poutre, ne بدو la largeur B, les en général c'est moi B. OK, donc هذه ça représente, quand on نكتبها ندير يعني d'une manière générale نقولوا B fois H. B fois H. OK, donc B هنا عندنا c'est 30 cm et H اللي هي la hauteur 40 cm. Ça y est, donc tu as en principe la poutre تاعك راه جايه كيما هكا. Je m'excuse راني ندير le dessin هنا فوق الاخر معليش, غير pour essayer de faire vite. En principe هذه هي la poutre تاعك. Ça y est,
Donc ça c'est B, H, et en général هذه نقولوا لها la longueur, هذه هي la longueur تاع la travée تاعنا. OK, هذه هي 4 mètres 50. Alors donc la section de 30 par 40, on en a avec les charges. Le chargement, on a deux types de chargement. Un chargement G. Le G, il représente quoi? C'est les charges permanentes. Parce que les différents types de charges qui s'appliquent, ou les lignes étudiées en général, les structures en génie civil, on peut les subdiviser en trois types de chargements. Les charges permanentes, les charges variables, mais d'exploitation, variables, ou les charges accidentelles. Hna بالنسبة لينا غادي نمدوا لك في هاد لا poutre les charges permanentes ou les charges variables. OK? Donc la charge permanente qui appliquée à la première travée, c'est une charge uniformément répartie. Je vais essayer de faire un zoom. Voilà. C'est une charge uniformément répartie appliquée à la première travée. J'ai gardé la même charge pour la deuxième travée, hein, donc il n'y a pas de différence. Mais on peut avoir un cas où la première travée, maintenant, c'est appliqué à une charge permanente de 30 kN, ou la deuxième travée, une autre valeur, 30, 45. Donc ça dépend le chargement qui coule. OK? Donc pour ce qui est de la charge d'exploitation, pardon, la charge variable, on va considérer que c'est une charge variable, c'est une charge d'exploitation. OK? Donc j'ai appliqué la même valeur, 8 kN par mètre linéaire. Donc on a 30 kN par mètre linéaire, 8 kN par mètre linéaire. Donc je répète, la première travée avec la longueur, la deuxième travée avec la longueur, les sections, on a deux sections différentes. OK? On a à droite, fait le tableau, les caractéristiques en ce qui concerne le béton. On a en général seulement la résistance caractéristique, le FC28. OK? Radin 25 mégapascal. Même si des 25, ce n'est pas une valeur fixe. Ça dépend du béton qui radit khadma. Radit khadma un béton performant où il y a une plus grande résistance. Donc FC28, elle peut être au-delà de 25 mégapascal. قد تكون 27, 30, 35, 40. OK? Pour ce qui est des aciers, la poutre en général il y a deux types d'aciers. Il y a les aciers longitudinaux et des aciers transversaux. Les deux types d'aciers, c'est ce qu'on appelle la nuance de l'acier. هادو راكم قريتوهم في البيتون armé, c'est pas la peine أن نعاود نذكركم بهم. Pour ce qui est des combinaisons, on va utiliser des combinaisons à l'état limite ultime, il y a le 1,35G plus 1,5P, ou les combinaisons à l'état limite service, عندنا technique G plus P. Ça y est, une fois que tu as modélisé la poutre, qu'est-ce qu'on te demande? C'est de déterminer les réactions à l'ELS, les appuis. Parce que c'est une poutre continue, donc avec des appuis, les trois, ou avec des réactions, pardon, les trois appuis. Donc on vous demande de déterminer les réactions, afficher les résultats, technique sous forme de tableau. Les résultats sous forme de tableau. Ensuite, représenter les diagrammes les efforts internes à l'état limite ultime. Donc les efforts internes, en principe, il y a un l'effort normal, le moment fléchissant, l'effort tranchant. On va essayer de déterminer les efforts, ou de les représenter sous forme de diagramme, mais à l'état limite ultime. Et on vous dit de déterminer leur valeur max. Je vais les valeurs max des efforts normaux, et on va essayer de les afficher sous forme de table. Ensuite, dernière question, ou la dernière étape, représenter le ferraillage de la poutre à l'état limite ultime. Donc là on va essayer de نخرجوا le ferrage من logiciel نتاع de la poutre à l'état limite ultime. OK? Donc je reviens le fichier نتاعي le logiciel. Donc une fois que vous avez يخرج لكم هذا le template ou ce qu'on appelle la fenêtre pour essayer de choisir le modèle اللي غادي تستعمله, حنا puisqu'on va utiliser une poutre, donc راني déjà فهمتكم على هادو. Poutre en anglais c'est BIM. OK? Donc je vais choisir le modèle. OK? J'ai le choix soit de نطلع les valeurs par défaut ou là نطلع les valeurs à partir d'un fichier existant. حنا هذه ما غاديش نخربوا فيها, غادي نخلوها par défaut. Donc je clique sur BIM. Alors, il va vous demander premièrement BIM dimension, هذه la partie هذه BIM dimensions. Donc كيما قلت لكم في التي بي دائما كي تكون تخدم بان لوجيسيال n'importe lequel كي تطلع لك une fenêtre ما تتقلقش باه تعمر لي فالور ولا تعلم تقرا.
اوكي تعلم تقرا دونك هاد لا فenêtre l'intitulé تاعها هنايا سي بيم دونك elle est divisée راك تشوف en deux parties هاد la première partie ça représente les beam dimensions donc dimensions c'est dimension beam poutre يعني les dimensions de la poutre هنا راه يدوموندي لك nombre of spans le nombre de travées donc spans ça veut dire travées حنا شحال عندنا في هاد لا poutre من travées كاين 2 donc نخلي هنايا par défaut 2 اوكي عاود span length span travé, length en anglais ça veut dire longueur يعني شحال هي لا longueur نتاع هاد لي ترافي مي هنا المشكل انايا عندي une poutre à deux travées mais les deux travées عندهم deux longueurs différentes نكتب 450 ولا 420 alors que هنا راه مادلي غير une seule valeur هنا هو يعني initialement il suppose بلي les travées elles ont une longueur différente elles ont une longueur égale حنا اش غادي نديرو غادي نخلو لها هذه 6 متر ومن بعد نروح نكليكي على هذه use custom grid spacing and locate origin يعني je vais utiliser ou là je vais personnaliser les espacements grid spacing les espacements des grilles ou là des axes et la position نتاع l'origine تاعي يعني l'origine تاع la poutre باسكو نتايا هاد لابوتر تاعك كي تعلمت في الار دي ام كي كنت تقرا وتبغي مثلا ديتيرميني لو مومون فليشيسون لي زيفور ترونشون كنت دير ان روبير اون جينيرال كنا نديروه هنايا كنا نديرو الروبير تاعنا alors on supposait que le repère il était comme ça alors je vais essayer de changer la couleur تاع هاد الاخر باش تبان لكم voilà كنتو ديروا ان روبير كوم سا اوكي كنتو هذا مثلا هاد لو روبير تسموه اكس وهاد لو روبير هنايا تسموه ايكغيك صحيح حنا تاني اون فا ايسي تاني لوريجين تاعنا نحطوها هنايا كومون كي ناكتيفي هاد باردون كي ناكتيفي هاد لوبسيون يوز كوستيم جريد سبيسينغ دونك دير اديت جريد هنايا راك تشوف هاد البوطون يسي اكتيفي دونك جو في ايديتي لي غري نتاعنا هو علاه بالنسبه ليه غادي هاد لابوتر باه يموديليزيها ولا باه يطلعها لك غادي يستعمل دي غري دي زاكس باسكو حنا ما نقدوش si vous voulez on peut pas modéliser on peut même pas dessiner en général لو كان ما يكونش عندي دي زاكس اللي نخدم عليهم دونك هنايا on va essayer de définir des axes donc دير لها edit grid اي شو غادي يطلع لك لا فenêtre هذه l'intitulé تاعها define grid data اوكي define grid data هنا je vais pas trop détailler كاع l'ensemble تاع la fenêtre ça va nous prendre beaucoup de temps mais غادي نهضروا على les parties les plus importantes الاولى غادي يهضر لك على x grid data y grid data et z grid data donc عنده des axes suivant les trois directions parce que هو بالنسبه لي غادي تموديليزي en 3D c'est vrai هنا رانا كي رانا étudier le problème en deux dimensions بصح بالنسبه لللوجيسيال راك تخدم en 3D اوكي دونك هنا راه يقول لك premièrement غادي نشوفوا هذا لو بريمير طابلو grid identification يعني هنا غادي يسمي ولا لي زاكس تاوعك غادي يعطيهم دي نون grid identification غادي يسموهم x1 x2 x3 هنا سي لوجيك حنا دو مومون كو قلنا له عندنا دو طرافي هو ديريكتومون فهم باللي عندنا 3 زابوي دونك هاد لا نيميروطاسيون ولا هاد لي غري اللي هم عندك ولا هاد لي زانتيتولي هادو x1 x2 x3 سا ريبريزونت لي زابوي نتاوعك لو كانت عندنا اون بوتر فيها 3 طرافي كان دخلنا له في النمبر اوف سبان دخلنا له 3 يعني 3 طرافي غادي هنا اوتوماتيكمون خرج لك x1 x2 x3 x4 يفهم بلي عندنا 4 ابوي صاي سي كلير دونك هنا x1 بالنسبه ليه سو تروف ا موان 6 حنا شنو نفهموا بلي هو بالنسبه ليه كي قلنا له كي عطيناه اون فالور هذه تاع سبان عطيناها له 6 هو شا دار الى في ولا الى بالنسبه لي عنده اون بوتر فيها دو طرافي لي دو طرافي عندهم اون لونغور دو 6 متر وحط لنا لاكس في الوسط تسمى هاد لابوي يعني غادي نسي je vais essayer de schématiser ça pardon voilà هو شا دار حط voilà الى هو بالنسبه لي بار ديفو يحط دائما لو روبير في الوسط تاع لا بوتر في لو ميليو نتاعها صحيح دونك الا كان هذا هو لو ميليو دونك بالنسبه ليه هذا سي لاكس تاع لي زيكس
ok, l'axe تاع les x, c'est bon. Alors هنا إلا كان هو بالنسبة لي عندهم بلي هذه 6 متر وهذه 6 متر, ok, donc هاد لابوي شعطاه ها هو, on va essayer de voir, donc عطاه يعني هاد لابوي x1 عطاه une ordonnée moins 6, عاود هذا 0, عاود هذا plus 6, هاي غادي نولوا لو فيشي نتاعنا, ها دالهم moins 6 0 et 6. صاي سي كلار. مي حنا دروك ما عندناش كيما هاك, حنا اش غادي نديرو, حنا نحاولوا نحطوا لو روبير تاعنا هنا. دونك الا كان نحط لو روبير لوريجين تبدا هنايا, تما هاد لو بروميي x1 هذا x1 لا بوزيسيون تاعها في لو روبير تاع لي x, ça sera quoi, ça sera 0 باسكو راه جاي عند لوريجين. دونك يجي هنا نبدل هذه نردها 0. عاود لو x2 يعني لو دوزيام ابوي, شنو هي لا بوزيسيون لابسيس تاعها, نروح نشوف لا لونغور تاع لا طرافي تاعي شحال 4 متر 50. دونك نجي هنا ونكتب له 4 متر 50. عاود لو تروازيام ابوي لو ديرنيي, ça sera quoi, ماشي 4 متر 20, هذه 4 متر 20 سي لا لونغور, مي حنا رانا نخدموا لابسيس ولا باغي نعطوه لابسيس تاع هاد لابوي بارابور لوريجين هنا, تما خصني نعطيه لا لونغور كاع هادي, سي كوا, سي 450 بلس 420. لو لوجيسيال ساب يعني اللوجيسيال اللي نخدموا به تقدر تكتب له 420 بلس 450, هو غادي يروح يدير لاديسيون. هاي عاود كليكيت هنايا دار لي لاديسيون. دونك جو ريبيت, 420 بون نخدم بالبوان بلس 450, اوكي, واه صح معليش انا درت 420 بلس 4 غير كيف. دونك كي تكتب وتكمل عاود كليكي مثلا غير في هاد لاكاز, ها هو يحسب لك لو توتال وحده. تبغي انت ما تخدمش بهاد لوبيراسيون نتاع اشاك فوا تكومولي, باسكو حنا رانا نخدموا افيك دو طرافي. لو كان غادي تخدم 3 4 طرافي, شادير تقدر تستعمل لوبسيون سبيسينغ. شادير كي تكليكي عليها, هايا شوف هي كليكيت عليها عندك بدل لي الاخر, دخلها ديريكتومون لا لونغور تاع لي طرافي, دخلها ديريكتومون لا لونغور نتاع لي طرافي, اوكي. دونك هنا كي كليكيت على سبيسينغ اوتوماتيكمون هذوك لي لونغور كومولي ردهم لي دي لونغور دو طرافي. صاي سي كلار. نتايا تبغي تخدم بهاد لوبسيون, جو بريفير تخدم بهاد لوبسيون باه تكون سور باه تعمر لي فالور نيشان, اوكي. تبغي تخدم بهاد لوبسيون سبيسينغ, معليش سي اون لوكازيون ولا نعاود ندير لكم اون اوتر فيديو نستعملوها, يعني قادر دير ديبار دير هنا سبيسينغ وتحط له لي فالور. مي افيك كي تستعمل هاد لوبسيون اوردينير تو سور اي سيرتان بلي لوريجين تاع لو روبير تاعك غادي تحطها هنايا عند لو بروميي ابي, اوكي. les autres coordonnées ou les autres si vous voulez ordonnées y et z coordonnées, c'est pas la peine de les changer parce que عندنا غير une seule, رانا غادي نخدموا غير en 2D, ok. c'est vrai غادي modéliser en 3D, mais ما غاديش نكري des axes suivants y suivant z. ça c'est clair. نحتاج غير هادو les 3 axes تاوعي pour définir les appuis نتاع لا بوتر نتاعي. الوغ هنا لاين تيب, ستادير هنا لو تيب دو لين برايمري, ستادير اسكو باغي تستعملها اون طون كو دي لين برينسيبال ولا سكوندير, هادو سي با لا بين تبدلوهم, خلوهم بار ديفو. هنا سوا تبغي ديزاكتيفي ولا تاكتيفي لافيشاج نتاع لي زاكس. هنا اسكو هذيك بيبل لوكيشن, سي هاد لو سيركل هذا اللي راك تشوف فيه اللي غادي يقعد يبين لك فيه لا نيميروطاسيون هذه نتاع لي روبير تاعك. دونك تبغي تحطها على لا فان ولا او ديبي, وهنا لا كولور نتاع لي زاكس تاعك. صاي سي كلار. دونك هذا كاع اللي خدمناه اون فوا غادي نديرو اوكي, دوك كاع يبان لك. بون لي زوتر اوبسيون سي با لا بين نهضر لكم عليهم, بالك تجي من بعد اون اوتر اوكازيون وين نقدو نكسبليكوهم في دوتر فيديو. دونك ديريكتومون كي تكمل هذه دير اوكي, فوالا. الوغ une fois qu'on a terminé هنا la partie beam dimensions, عاود يقول لك section properties, يعني مد لي لي بروبريتي تاع هاد لا سيكسيون ولا تاع لا سيكسيون تاع لا بوتر. هاد لي بروبريتي راهم هنا اللي راك تشوف فيهم في هاد المنيو ديغولون هذا, سي دي بروبريتي اون سكي كونسيرن دي بروفيلي اون شاربونت. هو مطلعهم بار ديفو كيما هاك, باسكو هو في لا بيبليوتيك تاعه عنده دي بروفيلي اون شاربونت موجدهم. حنايا غادي نخلوها دي بار ديفو ومن بعد نبدلو, بعد بدلوا لا سيكسيون تاع لا بوتر ردوها اون سيكسيون ريكتانغولار اون بيطون ارمي. صاي. عاود هنايا ريسترينت, سيتادير اسكو راك باغي تخلي اللوجيسيال هو يابليكي ريسترينت, سا فودير لي زابوي لي كونديسيون دابوي, باسكو لي زابوي هنايا كيما راك تشوف خاصك تنتبه. انا هاد لو سيمبول تاع لي زابوي سا ريبريزونت كوا, هادو سي دي زابوي سامبل,
Hein? Donc, les appuis en général, on a trois types. On a appui simple, appui double ou l'encastrement. Quoique, qui en trois dimensions, les appuis, l'hadra تتبدل. Parce que tu auras trois déplacements et trois rotations. Bon, حنا ما غاديش نهضروا عليهم دروك. حنا بالنسبة لينا عندنا les appuis تاعنا c'est des appuis simples. حنا غادي نخلوه هو يدير لنا les appuis. ومن بعد حنا نشوفوا. Il a دار des appuis simples. نخلوهم. Il a دار un autre type d'appui. On va les changer. نديروا OK. ها هو اوتوماتيكمون كي تكمل غادي يطلع لك لابوتر نتاعك راك تشوف هنايا اون فيو لا بروميير سي اون فيو اون 3 دي هي 3 دي فيو وهنايا اون فيو اون 2 دي سي لو بلان اكس زد ها هي لو بلان اكس زد لو كان هنايا نبدل لو بلان ما نديرش اكس زد ندير اكس ايكغيك غادي كلي راني نشوف بوتره من الفوق هاي على حساب لو روبير اللي راه هنا هاي اكس ايكغيك صاي لو كان ندير مثلا ايكغيك زد هنايا غادي تشوف ان بوين كلي راك تشوف لا بوتر منها Mais ce qui nous intéresse, c'est de voir la poudre. Elle a cette la vue هنايا. Donc, نعاود نولي la vue نتاعي XZ. هاي XZ. صحيح؟ راك تشوف ها هو حط لنا هنا لي بوتر لي زابوي نتاعنا مي راح عطيهم دي سيمبول ديفيرون. دونك شنو نفهم بلي لي زابوي نتاعي هادو اللي هما هنا متبدلين. دونك جو في اسيي بعد نموديفيهم. Avant ça, il faut savoir le système اللي تخدم به en cas تخدم بدو فوناتر تقد تخدم في هاد لا فوناتر خاص تشوف باللي هنايا تنتبه باللي لانتيتولي هنايا يكون ولا لو بلو نتاعو ولا فونسي صحيح يعني كي تكون تخدم هنا روح كليكي هنايا ها هو يولي نتبه لا كولور تاع لا فوناتر هنايا عاود هاي كي نجي هنا نكليكي هنا ها هو راه تبدلت لا كولور. Mais maintenant, qu'est-ce qu'on va faire? On va essayer de travailler avec une seule fenêtre, ok? Donc ici, je vais essayer de travailler avec une seule fenêtre, dire option Windows 1, ok? Donc là, travailler en 3D, des fois c'est pas pratique. Donc là, on va dire la vue qui m'achète, ok? XZ. Alors, avant de passer la définition des appuis, je dois définir le matériau avec lequel, donc, que je vais utiliser pour modéliser l'élément TI, donc le matériau béton. Ou même, je les différentes procédures pour définir les paramètres et les points pour l'étude de la poutre. Ok? Donc, nous avons le menu Define, Materials. Define materials, ok? Pardon. Donc là, on a déjà des matériaux par défaut. Donc, soit tu peux dire add new material, donc dire un nouveau matériau, ou là, un matériau existant, qui maintenant, conc, c'est pour concrete. En anglais, béton, c'est concrete. Donc, vous pouvez cliquer sur concrete ou dire modify show. Donc, dire modify show. Alors, des paramètres, on en a déjà parlé, je vais pas trop m'attarder sur ça. Avant de continuer, quand tu la partie design propriété data, ça veut dire les données en ce qui concerne les propriétés pour le ferraillage et la conception et ainsi de suite, et le dimensionnement. Et là, qui tu entre parenthèses ACI, ça veut dire le code américain, ok? Donc, en général, le code, le BAL, mais malheureusement, le logiciel ferait les eurocodes. Donc, on va utiliser l'eurocode 2 qui s'approche le plus possible, ou là qui s'approche le plus le règlement BAL. Ok? Donc, nous dire OK, cancel. Nous, option, préférence, concrete frame design. Et là, je vais ici choisir Eurocode 2 1992, ok? L'Eurocode 2 1992, on dit ok. Nous define material. Donc je vais choisir concrete modify show. Donc le type de matériau a un comportement isotropique. Analyse propriété data, c'est les données en ce qui concerne l'analyse, l'élément, il y a tout ce qui est caractéristiques physiques et mécaniques. Masse per unit volume, c'est la masse par unité de volume. Pour le béton, c'est 2,5, 2,50. Parce que le poids volumique, le poids volumique le béton, c'est 25 kN par mètre cube. Si je divise par 9,81, ça va vous donner 2,55. Donc, une valeur
arrondi de 2,55. Alors il est quand تستعمل le point هنايا في les virgules هذه ما نسيت بان نقول لكم عليها. il est تستعمل le point في الكلافي ويقعد يخرج لك un message d'erreur راه يدوموندي منك باه تستعمل في بلاصه في لا فيرغول في بلاصه ما تستعمل لو بوين تستعمل لا فيرغول هذه باردون هذه فاصله اوكي. انا بون جي بارامتري هنا ويندوز دو تال سورت يقعد يخدم لي بالبوين. مي انت الا ما قاعد كي تقعد تكتب بوين ويقعد يخرج لك واحد الميساج ديالو يقول لك هذه اون فالور ايليغال فاليو ولا في بلاصه بوين دير فيرغول اوكي. weight per unit volume la deuxième valeur c'est le poids volumique c'est 25 kN par mètre cube. Le module d'élasticité, alors net, il te calcule là. Parce que le module d'élasticité du béton, c'est 11 000, le module d'élasticité instantané, c'est 11 000 racines cubiques de FC28. Donc FC28, il y a 25 mégapascal, pardon. Donc on va نحسبها. Donc dire 25 racines cubiques, fois 11 000. Mais la règle ou la formule في BAOL تقول لك باللي هذا le résultat que tu as obtenu il est en mégapascal. Donc حنا mégapascal c'est du méganewton par mètre carré. Mais حنا هنا رانا نستعملوا les unités le kilonewton. تما كلي غادي خصني هذه نحولها en kilopascal. Donc je vais la multiplier par 1000. Donc هذه هي la valeur اللي ندخلها. C'est 32 164 000. أنا شغادي ندير هذا je vais le négliger 64 000. Donc t'as غادي تقول لي راك نقصت من الموديل ديال لا سيستم معليش c'est du côté de la sécurité. Donc c'est 32 100 000 100 و 3 0. صحيح coefficient passe نخلوه 0,2 هذا coefficient d'expansion thermique ولا de dilatation thermique ما نحتاجوش. وهنا نروح à droite design propriété data. C'est هنا ندخل les caractéristiques pour le dimensionnement et le ferraillage. Donc la caractéristique concrète cylindrical strength, c'est la résistance du béton, c'est la résistance caractéristique du béton, mais cylindrique, c'est-à-dire sur éprouvé cylindrique. Il y a tout simplement le FC28 tel. Mais une technique c'est en mégapascal. Donc هنا ندخله ماشي 25 mais 25 000. Je غادي نخدمو بالكيلو. Bending reinforcement Pardon, bending, reinforcement, il y a le stress. Là, il te demande la limite élastique de l'acier TAC, mais bending, ça veut dire les aciers pour la flexion. Les aciers longitudinaux. Les aciers longitudinaux. J'ai dit, c'est le FE400. Le FE400, la limite élastique TAC, c'est 400 mégapascal. Donc, qui nous lit pardon, il y a 400 mégapascal. Donc, on doit en kilo. Donc, 400 000. Attention les zéros, تزيد un zéro ولا تنقص les résultats قادر يتبدلوا. وهنا الشي reinforcement ديال stress c'est toujours en ce qui concerne هنا parce que reinforcement en anglais هذه راه كاتب غير reinf mais reinforcement ça veut dire renforcement, ça veut dire les armatures تاعي. shear ça veut dire cisaillement, c'est la limite élastique تاع les aciers pour le cisaillement اللي هما tout simplement les aciers transversaux. شحال la limite غادي نخدموا ب FE 215. donc هنايا نجي ندخلها une valeur de 215 mégapascal, donc 215 000. Ça c'est clair? Qui peut dire ok, ça je viens de paramétrer le béton تاعي. Donc puisque là on a fait le module define, غادي نزيد نكمل. Qu'est-ce que je vais dire? Ah pardon, un point très important ici. Il faut une fois qu'on a يعني ماذا بك كي تكمل الخدمه الاولى كي تبان لك لا بوتر هذوك les deux fenêtres تروح directement sauvegarder. Donc dire file save. Et qui me فهمتكم دائما quand vous sauvegardez un fichier في هذا logiciel ديروا في un dossier. Donc je vais faire un nouveau dossier سميه TP CAO مثلا. voilà dire entrée نعاود هنا نكتب لو نون تاع لو فيشي نتاعي غادي نسميه poutre 1 مثلا وندير enregistre. mais qui me فهمتكم دائما quand vous enregistrez dans un dossier. ها هو le dossier هاي poutre 1. ok. donc نولوا لا poutre نتاعنا. vous pouvez paramétrer un message راني وريتها لكم هذه bon c'est pas la peine نعاود نديرها. un message toutes les 10 minutes يقعد ولا toutes les 15 minutes يخرج لك un message يقول لك voulez-vous sauvegarder باهي يفكرك. المهم define
نروحوا دروك on va définir les sections تاع les poutres. Donc define frame sections. راك تشوف هنا راه ديجا موجد لك des sections prédéfinies هادو W هادو كون كليك عليهم وندير لك هنا modify show c'est des profilés métalliques hein. Matériel style en anglais ça veut dire acier. Mais حنا là c'est les sections اللي غادي نخدموهم c'est des sections en béton. OK? Qu'est-ce que je vais faire? Je vais essayer de supprimer هادو كاع باه ما يديرونجونيش انا في l'affichage. Donc شنو ندير؟ Donc كيما قلنا alors je vais essayer de supprimer هاد الاخر. Qu'est-ce que je vais faire directement? Tu cliques على la première section, tu fais supprime. OK? Donc pardon, tu cliques sur le bouton delete propriété. OK? Donc tu es obligé de faire l'opération plusieurs fois. Voilà. Alors, qui génère, راك تشوف هنا كي جا عند هاد la section désactiver les delete propriétés. علاه؟ parce que هادي si vous vous rappelez هادي 1835 هي la section اللي affectée في la poutre pour le moment. Donc ما يسبريميها لكش parce que بالنسبة لي راك مستعملها في la poutre. Tu passes la deuxième, tu cliques عليها et tu fais delete هكاك باه voilà. Donc تبقى غير هادي. Une fois qu'on va définir les autres sections affectées, on va تقدم بعد supprimer. المهم. Maintenant je veux ajouter une section de poutre كما حنا قلنا عندنا une section de 30 par 40 et une section de 30 par 45. Donc غادي ندير deux types de poutres. Donc هنا ندير add نكليك على هذه je vais choisir نهود add rectangulaire يعني type de section rectangulaire quand je la sélectionne activeها نكليكي على add new propriety يعني je vais ajouter de nouvelles propriétés. هنا le nom en général ماذا بكم كتبوا pour poutre وكتبوا le nom تاع la section يعني هنا غادي نكتبوا غير الاسم 30 fois 40. Donc la première section قلنا c'est 30 fois 40. OK? هنا le matériau il faut faire attention, vous devez choisir le matériau que vous avez défini ها هو concrete. وهنا depth ça représente la hauteur c'est 0,4. width هذه c'est la largeur c'est 0,3. هاي راكم تشوفوا لا سيكسيون تاع لا بوت راها تتبدل. من بعد ندير concrete reinforcement هنا pour définir le ferraillage نتاعي comment il va se faire concrete reinforcement. هنا design type يقول لك est-ce que هذا c'est un type colonne ou la bim يعني est-ce que c'est un poteau ou là une poutre parce que le poteau il va le ferrailler à la flexion composée ou la poutre à la flexion simple. Puisque c'est une poutre je clique sur bim le menu غادي يتبدل. هنا اش غادي يطلب لك لي l'enrobage supérieur et inférieur. Concrete cover c'est tout ce qui couvre donc c'est l'enrobage to ribber center يعني jusqu'au centre de là-bas. هنا تقدروا تخلوها 0,04 cm يعني الا كان عندكم un enrobage de 3 cm ونزيدوه si vous voulez le rayon تاع la barre. وحنا en général نخدموا avec du T12 ou la du T12 maintenant. Donc le minimum c'est 6 mm. Donc c'est 36 mm si vous voulez. حنا غادي نخلوها 40 mm ou 4 cm. Mais هنا ندخلوا l'unité en mètres parce que راك تخدم انا في لي زونيتي بالمتر. دونك الا كنت باغي تخلي لونروباج 4 سنتيمتر خليها 4. باغي ديرها 3 مثلا كتب لها 003 وهنا 003 صحيح. vous êtes libre هنا. دونك سوا تبغي تستعمل ماذا بيا نديروا اون سول فالور باه كاع لي زيتيديون لو كونت روندو تاعهم يخدموا دو لا ميم مانيير. ديروا ان اونروباج دو 3 سنتيمتر معليش ان اونروباج دو 3 سنتيمتر يعني اون فا سوبوزي بلي عندي ان اونروباج دو 2,5 ونزيد له النص تاع الديامتر يعني لو ريون تاع لا بار 6 ملم دونك ça fait à peu près 3 cm. دونك غادي يخلوا ان اونروباج دو 3 cm في لا بارتي سوبيريور لا بارتي انفيريور. على هنا يدوموندي سوبيريور انفيريور باسكو اون جينيرال لو فيراج تاع لا بوتر عندك دو فيراياج يعني je vais essayer de le schématiser pardon. voilà en général la poutre تاعنا تجي هاك هايك تشوفها la section تاعها ou le ferraillage. Alors je vais essayer de le صح je vais essayer de le dessiner هنا. يجو مثلا 3 بار هنا مثلا ويجو 3 بار هنا هكاك صحيح. دونك هنا l'enrobage اللي راه يدوموندي فيه هو سي لا ديستانس ما بين لا بار هادي و ليكستريميتي تاع لا بوتر. دونك حنا اون جينيرال غادي نديرو 3 سنتيمتر لتحت و 3 سنتيمتر لفوق
صحيح bon en principe هاد الصوالح راكم شفتوهم في الموديول بيتون ارمي انا غير نعاودو نذكركم بهم vous faites OK ça ira j'ai défini la première poutre 30 par 40 ندير OK نعاود ندير la deuxième poutre شنو ندير انا باه ما نعاودش ندير لا ميم بروسيدور غادي هادي راني مسيليكسيونيها ندير لها اد كوبي يعني عاود لي اون كوبي من هاد لا بوتر ندير اد كوبي لو نون تاعها بو 30 par 45 pardon هاي بو pour poutre 30 par 45 هاد الاسم كي غادي نديره يعاوني من بعد في لافيشاج اون كا تكون عندي ستركتور فيها بليزيور بوتر هاي لا دوزيام سمي 30 45 دونك اللي عنده ان اوتر تيب دو سيكسيون يتبع غير هاد لي زيتاب اوكي لي زيتاب ما يتبدلوش ماتيريو قاعد كونكريت هنا لا هوتور نردها 0.45 لا لارجور تقعد 0.3 كونكريتي انفورمون سي با لا بين نروح نخرب فيه باسكو درت اون كوبي من الاول صاي قعد لي لي ميم كاركتيرستيك قعدوا لي اي جو في اوكي صاي جي ديفيني les deux poutres نتاوعي اوكي je fais ok ça y est maintenant une fois que j'ai défini les sections غادي نروح نديفيني les quatre charges les quatre charges قلنا شا عندنا G و P donc نجي هنا define نروح عند pardon load cases يعني les cas de charge load c'est chargement ou la charge ou cases c'est les cas load cases صحيح هو بار ديفو راه ديجا خادم ان كات شارج اللي بالنسبه ليه كاين سور اي سيرتان اللي هو لي شارج بيرمانونت اون انجلي يسموهم هما لي ديد لود ديد اون انجلي صافي دير مور لي شارج مورت لي ديد لود مي هنا في اللود نيم هما هنا مسميه ديد لا انا غادي نستعمل لا لتر جي ها هي باردون ماجيسكول الوغ هاد لو طابلو كنت ديجا هضرت عليه معليش غادي نعاود نزيد نكسبليكيه je vais faire qu'un seul نعاود نلونسيه هاي لود كيس هاد لو طابلو يسمح لك باه ديفيني لي كات شارج تاوعك دو تيل سورت في هاد لا بروميير كاز لود نيم تعطي لو نون تاع لو كات شارج وهنا تخير لو تيب ها هما لي ديفيرون تيب كاين ديد سوبر ديد لايف انا هادو هضرت عليهم انا غادي اليوم نفهم غير اللي غادي نستعملهم انا اللي هما ديد اللي هما لي شارج بيرمانونت واللايف سي لي شارج ديكسبلوطاسيون صحيح لي شارج ديكسبلوطاسيون هذا السيلف ويت ملتيبلاير سي لو كويفيسيون بور لو بوا بروبر سيلف بروبر ويت سي لو بوا ملتيبلاير كويفيسيون يعني كويفيسيون كي دير له 1 مثلا يفهم باللي لو بوا بروبر غادي هو اللوجيسيال وحده يحسبه باسكو راني عاطيه لو بوا فوليوميك ولي سيكسيون ولي ديمونسيون غادي يقعد هو كي ندير له هنا 1 يقعد هو يحسب لو بوا بروبر تاع لا بودر ويابليكيه كوم ايطون اون شارج يدخله في لي شارج بيرمانونت صحيح دونك هاد لاكاز هادي عندها انتيري واحد اخر ما تدخلش في لو كا تاعنا دونك شنو باغي ندير انا راه ديجا مديفيني هاي لا بروميير شارج مي هادي ما باغيش نخلي الاسم تاعها ديد حنا موالفين نستعملوا جي دونك كي نكليكي عليها ندير هنا ندير جي نبدلها جي اون فوا نكمل خاصك تتعلم هنا كي تبغي تبدل ولا تزيد سوا دير اد نيو لود الا باغي دير واحد جديد ولا باغي تموديفي تكليكي على موديفاي باه يموديفي لك اللي راه هنا في الطابلو دونك دير موديفاي صاي سي كلير هاوت موديفيت لو كان ما كليكيتش على موديفاي ودرت اوكي il ne prend pas en considération la modification اللي درتها صاي سي كلير دونك نعاود نزيد دروك enfin je vais rajouter la charge variable donc تسموها بي وكال تيب ماشي ديد هي دروك هي تدخل في اللايف والسيلف ويت ملتيبلاير ولا اوتوماتيكمون زيرو باسكو حنا على بالنا بلي لو بروب ما يدخليش في لي شارج فاريابل ولا في لي شارج ديكسبلوطاسيون دونك هذا خلوه زيرو دونك اون فوا نكمل ما نديرش اوكي خصني قبل ندير له اد نيو لود باه يدخل لي هنايا في لو طابلو نتاعي باه هو يلو برون كونسيديراسيون اد نيو لود صاي دروك راه على بالها بلي عندي دو كات شارج ان كات شارج سميته جي اللي داخل في سكون ابل لي شارج بيرمانونت واللي غادي لو بوا بروبر نتاع كاع لي زيمون يدخل فيه و بي سي اون شارج ديكسبلوطاسيون سي تيب دو شارج لايف قلت لكم اون انجلي لي شارج ديكسبلوطاسيون نقولهم لايف لود يعني شارج فيفونت ولو سيلف ويت ملتيبلاير هنا سي زيرو كويفيسيون تاع البوا بروبر كي نكمل ندير اوكي ايا جو في تيرميني ميم لي كومبينيزون ندير ديفاين ونروح عند كومبينيشنز هاي هنا جو في ديفينير كو لي دو كومبينيزون نتاع لو الو ها هي 1.35 G plus 1.5 P ou A le LS G plus P pardon donc هنا ندير لها اد نيو كومبو باه نزيد نوفو هنا دونك لا كاز لي فيد مازال ما درت اوكين كومبينيزون دير اد نيو كومبو هنا تعطيه لو نون تاع ريسبونس كومبينيشن نيم لو نون تاعها
نسموها الاولى او ال يو ديريكتومون. اي من يعني باه نريبيرو نلقوا رواحنا من بعد. كيز نيم الوغ هنا سي فري مالغري حنا هذيك شاش بريمير درناها جي بصح كاين بتي بوغ في اللوجيسيال سي كو خليها توجور ديد. معليش حنا بالنسبه لنا ديد هي جي، كاين اللي غادي تخرج له هنايا جي وكاين اللي غادي تقعد له ديد. المهم هو كي يشوف ديد يفهم بلي سي شارج بيرمانونت. حنا شنو عندنا في لا كومبينيزون الاولى الو الو عندنا الو الو 1.35 فوا جي، دونك نجي هنا نخير جي وهنا سكول فاكتور يعني بشحال غادي نمولتيبليها ب 1.35. هنا تاني كيما الطابلو بريسيدون كي نكمل الخدمه جو سي اوبليجي نكليكي سوا على اد ولا موديفاي sinon il ne prend pas en considération ce que j'ai fait ici. donc ندير له اد. دونك صاي غادي يفهم بلي هاد لا كومبينيزون شاف فيها لو جي فوا 1.35 مي زيد بلس باسكو رانا ندير هنا لينيار اد غادي يفهم بلي كاين بلس نروحو نديرو بي وهنا ندير 1.5 مي تاني كي ندير هنا ندير له اد باه تدخل لي في الطابلو هنا. اي صاي هو غادي يفهم بلي غادي يدير 1.35 فوا جي بلس 1.5 فوا بي. كي تكمل دير اوكي صاي راك كملت مع او ال دير اد نيو كومبو ديرو تاع لو ال اس او ال اس. هو بار ديفو يطلع لك لونسيان لا كومبينيزون بريسيدونت افيك لي ميم فالور اللي كنت دايرهم. حنا دروك ما عندناش 1.35 جي بلس 1.5 بي، عندي غير 1 جي بلس 1 بي يعني 1 فوا جي بلس 1 فوا بي ا لو ال اس. دونك هذا 1.35 خصني نبدله. دونك نكليكي على ديد نجي هنا ندير له 1 واش ندير دروك ندير موديفاي موديفي هاي تموديفيت. نعاود نكليكي على بي ونجي نكليكي هنا على 1.5. ها هنا ما تقدش تبدل مي هنا خصك تبدل في هاد لاكاز تردها 1 ودير له موديفاي باهي قد يبدل. اون فوا كمل ندير اوكي اوكي فوالا. دونك là on a terminé avec le menu define. On a défini la section, le matériau, les différentes sections et les différents cas de charge avec les combinaisons. Donc on ne doit pas oublier de toujours de sauvegarder hein. OK. Ben le travail نتاعكم ما يروحش. Donc une fois on a défini les différentes paramètres concernant la poudre, on va passer maintenant à l'affectation de premièrement des sections. Alors ben بينكم بلي هاد la poudre on lui a affecté une section كيما شفتوا هذيك W يعني section charpente métallique. On va cliquer sur le bouton تاع les options d'affichage et ici في frame on va cliquer sur ou la cocher la case sections. Frame c'est tout ce qui est élément barre, tout ce qui est élément barre. OK, donc sections on dit OK. donc chaque تقرا هنايا W18 x 35. انا راني باغي دروك هاد لا بارتي هادي gauche donc غادي نعاود ندير لافيشاج XZ hein. donc la travée, la première travée, c'est une poutre de 30 par 40, ou la deuxième, une poutre de 30 par 45, ok? Alors, on a une petite parenthèse. C'est vrai que, je vais faire un petit changement. C'est-à-dire, هذه هي اللي في الحق تجي كبيرة. Donc, هذه نديرها 30 45, وهذه هي اللي نديرها 30 40. Du moment que la travée الكبيرة هي هذه. Donc 4 mètres 50 il est donc une poutre de plus grande dimension. OK? Donc nous je vais sélectionner la travée comme ça. Donc j'ai le curseur là et je clique. Même بعد ندير sign frame sections. وهنا خير la poutre نتاعي. Donc قلنا poutre 30 par 45, je vais la sélectionner et dire OK. هاي تبدلت. نعاود sélectionner la travée droite. sélectionnerها. عاود sign frame sections. نعاود دروك poutre 30 40. OK. Donc ça maintenant je suis sûr بلي la poutre نتاعي la travée gauche عطيتها une section de 30 45 ou la travée droite une section de 30 par 40. Maintenant pour ce qui est des appuis خصني نتاكد قبل هاد لي تيب دابوي اللي هما عندي هما شتاه. Alors un appui en principe يعني في le repère tridimensionnel هذا un appui ou un nœud il peut se déplacer suivant X, suivant Y et suivant Z. Mais il peut aussi subir des rotations autour de X, autour de Y et autour de Z. Alors, donc نعاود la vue en 2D XZ, OK. نجي عند هذا l'appui. شوف كي يبان لك هذا le grid point هذاك شوف فيه
هذا ça veut dire que tu es sûr بلي راك في هاد لو نو. يعني هنا هادو عندهم علاقه مع ce qu'on appelle les options d'accrochage, les paramètres d'accrochage. اوكي دونك كي يكون هذا ماكتيفي هنا هذا الاول كي تجي هنايا كيبان لك هاد لو نو, هاد لو بوين روج افيك l'écriture هذاك ولا هذيك لا بول grid point كتبين لك فيها grid point, tu cliques avec le bouton droit. اوكي هنايا غادي يعطيك يعني غادي يعطيك دي انفورماسيون ولا دي لي بروبريتي كونسيرنون ليليمون اللي راك سيليكسيونيته دروك بالبوطون دروا تاع لا سوري. صحيح دونك شاك تقرا هنايا بوينت انفورميشن, يعني هذا سي ان بوين سي ان نو غادي يعطيك لي انفورماسيون. بريميرمون لوكيشن يعني يعطيك لا بوزيسيون تاعه في لو روبير جلوبال. دونك هذاك لو نو لي كوردوني تاعه سي 000. صحيح وهنا يقول لك كونيكتيفيتي 1 فريم, يعني فريم 1 يعني هاد لو نو راه كونيكتي افيك ان سول اليمون بار. دونك ليليمون فريم سي ليليمون بار. هذا نروحو عند اساينمنت. هذه اساينمنت سي تو سكي افيكتي لهاد لو نو. ونروح عند ريسترينتس هما اللي يبينوا لي زابوي. هنا كي تقرا U1 U2 U3 R1 R3 واش تفهم باللي هاد لو نو لي ديبلاسمون U suivant le déplacement suivant 1, يعني suivant l'axe 1, l'axe 2 et l'axe 3, ils sont bloqués. Ou R, ça représente la rotation autour de l'axe 1 et de l'axe 3 sont bloqués. Ça c'est clair? Donc c'est un appui. راك تشوف لو شيما اللي داير لك هنا يبين لك بلي هاد لو نو مي سي كال تيب دابوي شا راه مبلوكي كال ديبلاسمون راه مبلوكي باسكو لابوي لو بوت تاعها سي دو بلوكي دي ديبلاسمون ولا بلوكي دي روتاسيون. دونك هنا راه يقول لك باللي في هاد لو نو لي 3 ديبلاسمون U1 U2 U3 يعني suivant 1 suivant 2 et suivant 3 les axes 1 2 et 3 sont bloqués et les rotations autour de 1 et autour de 3 sont bloquées. Mais هنا رانا نشوفوا راه يهضر لي بارابور ا دي زاكس 1 2 3 مي انا عندي لي زاكس اكس واي زد. علاه هو من يعطيك دروك دي بروبريتي كونسيرنون ان اليمون يعطيك بارابور لو روبير لوكال تاع هاد ليليمون. كيفاه دوك نفهمك. ها غادي ندير لك لافيون 3 دي هنا ها ونلونسي لي زوبسيون دافيشاج وهنا في جوينت غادي ناكتيفي لك لوكال اكسس. ها هي وهادو كنا هضرنا عليهم. جو سوي اون تران جوست دو لي رابلي. شراك تشوف بون هذا ما غاديش نوريه لكم باسكو لو روبير لوكال راه كونفوندو مع الجلوبال قادر تتخرود ولا ما تفهمش. بصح غادي نجي هنايا نبين لك ندير ان زوم دو فوناتر كوم سا. ها شاك تشوف عند هاد لو شاك نو راه مبين لك 3 فلاش, اون فلاش روج بلونش اي بلو. هادو راني بون هنايا جو فيان دو سيليكسيوني غادي ندير كلير. هادو سو سون لي 3 روبير لوكو local, le repère 1, repère 2 et repère 3. Yani la flèche rouge, ça représente l'axe 1, la flèche blanche l'axe 2 ou la flèche bleue l'axe 3. Ça c'est clair? Nous connaissons dire la vue en XZ, هذه اللي رانا موالفين نخدموا بها. نعاود ندير هذه restore full view. Donc انا ايش خاصني des appuis simples, c'est-à-dire je dois bloquer que le déplacement suivant يعني suivant la verticale, suivant quelle flèche? La flèche bleue. Ou la flèche bleue هي شتاه؟ هي 3. يعني خصني ne bloquer que le U3. Donc l'objectif تاعنا je vais désactiver هذه local access même هذه sections تاع لابوت نقلعها. ها دونك الا ما راحتلكش عاود دير غير هذه restore full pardon دونك ما راحتش pardon voilà sections. Ok. المهم maintenant هاد لي 3 appuis خاصني نعطيهم je dois leur affecter un appui simple. شنو ندير؟ نجي هنا عند هاد لو نو et je le sélectionne. هذا ثاني وهذا ثاني. كي نكمل ندير assign joint restraint ها هي. وهنا سوا انايا نبلوكي لي ترانزلاسيون ولا لي ديبلاسمون ولي روتاسيون كيما نبغي. دونك حاجه اللي غادي نكوشيها غادي تبلوكا ولا ديريكتومون راه موجود لك دي راكورسي شغل. الا باغي اونكاسترومون كليكي على هذا, الا باغي ان ابوي دوبل كليكي على هذا, ولا باغي ان ابوي سامبل ها هو شي بلوكي لي كو لا ترانزلاسيون سويفون لاكس 3. صحيح الا بغيت تردها ان نو ليبر ما فيش ان ابوي كليكي على هذه. دونك حنا اون فا فير
appui simple ونديرو OK. Donc les trois appuis ردهم لي des appuis simples. Ça c'est clair? Donc je sauvegarde. Donc انا باه نتاكدوا الا كان هاد يعني في لي زابوي اسكو il a bloqué ou non غادي نعاود مثلا هاد لو نو نجي ندير بوطون دروا ونروح نشوف هاي بونت انفورميشن اساينمنت راني نشوف ريسترينت راه بلوكي غير لو ديبلاسمون سويفون يو 3 دونك جو سوي سور بلي راني درت دي زابوي سامبل اوكي maintenant qu'est-ce que je vais faire j'ai défini les sections تاع لا بوتر نتاعي j'ai défini les appuis باقيين ابليكي غير لو شارجمون على لي دو طرافي صحيح لي شارجمون كيما قلت لكم سوجي عندنا اون شارج يونيفورميمون ريبارتي دو 30 كيلو نيوتن بار متر لينيير سور لي دو طرافي غادي نبداو بها هي الاولى اوكي شنو ندير الوغ جو سيليكسيون لي دو بوتر ولا لي دو طرافي باردون ندير ساين وهنا نروح عند فريم كيبل توندون لودز ديستريبيوتد c'est-à-dire c'est des chargements distribués نخير لو كات شارج تاعي هنا سي جي ها هنا كيما هنا راه اكتيفي لي لوجي ها الوغ لو تيب ان ديريكشن فورس سي با دي مومون سي دي فورس هنايا لو تيب c'est-à-dire type de chargement et la direction le système de coordonnées خدم به سي لو سيستيم جلوبال هذا نتاعي ولا ديريكسيون غرافيتي دونك كي يخلي لها غرافيتي غادي يفهم بلي لي شارج غادي ابليكيهم في الموان زد في لو سونس موان زد اوكي دونك هنا اون كاي باغ اكزومبل كون عندك ديجا ان شارجمون باغي تزيد عليه دير هادي add to existing load يعني ajouter un chargement existant replace existing load remplacer un chargement existant ou là carrément delete existing load qui dire هادي tu vas supprimer كاع لو شارجمون سوجي ابليكي على هاد لاطرافي حنا دو مومون كو مازال ما شارجيناش لاطرافي هادي نقدروا نديروا سوا add ولا replace replace ça veut dire غادي remplacer une valeur 0 تما نقدروا نديروا replace هنايا اون كتبغي تابليكي ان شارجمون ترابيزويدال دونك هذا on va pas le faire on va faire هذه هاي uniform load وهنا ندخل لها لا فالور 30 هنايا دو مومون كو طاوني لو شارجمون اون كيلو نيوتن بار متر لينيير وانا نستعمل لو كيلو نيوتن اي لو متر تما نكتب لا فالور تاعي 30 كيما راها اوكي جو في اوكي غادي كي ندير اوكي افيشي لي هو باللي ها هي فريم ديستريبيوتد لود سوجي avec un chargement uniformément réparti ويعطيني même la valeur qui est de 30 kN par mètre linéaire. Je fais la même chose pour P, donc je sélectionne les deux travées, sign, frame, cable, tendon, loads, distributed, on a خير P, bien sûr, parce que chargement هذا اللي غادي نابليكو دروك sous P. Donc هنا le chargement تاعنا sous P il est de 8 kN par mètre linéaire. نولي هنا donc sous P نروح directement هنايا ونكتب له 8 et je fais OK. Voilà. Donc هنا غادي راه يبين لك دروك frame distributed load entre parenthèses P et la valeur. Donc avec ça en principe كاع les différentes étapes رانا كملناهم. Il me reste maintenant juste à paramétrer l'analyse et lancer les calculs. Donc نروح عند analyse set analysis option. Donc هنا سواء نقدروا نخليهم en 3D ولا نديروا لها XZ plane. زعما c'est une structure que suivant le plan XZ. OK je fais OK من بعد ندير لها analyse run analysis. هنايا غادي يشوف راه يبين لك لي كا اللي غادي يدير لهم لي كالكول يعني لا شارج ديد اللي هي جي والبي راه زايد لك هنايا ان كا سي لو شارجمون ولا لو كالكول مودال سي بور كالكولي لي مود بروبر نقدو حنا هذا معليش اون بو لو ليسي نقدو نخلوه يكالكولو ومن بعد اون تيان با كونت المهم كي تخرج لك هاد لا فينيتر ما ديرش اوكي دير رون ناو باهي لونسي لي كالكول رون ناو. Donc une fois les calculs terminés خرج لكم هاد لا فينيتر ويكتب لكم هنا analysis complete يعني y a pas donc l'analyse a été terminée هنا كاين غير un warning mais concernant les modes de vibration هذا c'est pour les calculs dynamiques etc donc c'est pas la peine on n'en tient pas compte donc نديرو OK et voilà donc هنا شراه يورينا شو يكتب لك deformed shape راه يعطيك l'allure déformée نتاع la poudre sous chargement G يعني sous le poids propre plus la charge هذيك تاع 30 kN par mètre linéaire هاي لا بوتر كي غادي يصرى لها اوكي دونك حنايا ماشي هذا اللي يهمنا on doit voir maintenant comment on va répondre aux questions اللي راهم عندنا هنايا في لي لونسين تاع l'exercice
Alors, donc, je vais vous montrer un modèle تاع compte rendu وغادي عليه نخدمو. Donc le modèle le compte rendu, je vous ai préparé un truc très simple. Ça dit تانيك ما نكثرش عليكم les résultats à présenter, etc. غادي الاولى هنا تبينوا لي ديروا لي une vue en 3D de l'élément. OK, une vue en 3D de l'élément. اش ديروا نتوما روحوا هنايا ديروا la vue en 3D. Voilà. Alors باه تقلعوا هاد la vue déformée, vous cliquez sur هاد le bouton show un deformed shape ولا نروحوا عند display show un deformed shape ولا بوطون د راكورسي F4. صحيح. هنايا نبغيكم تبينوا لي مثلا لا فيو 3 دي افيك اكستروجن، ستادير باغي تبينوا لي لي سيكسيون تاعكم. اش ديروا؟ كليكوا على لي زوبسيون دافيشاج وديروا هذه اكسترود فيو et vous faites OK. Donc هاي لا فيو 3 دي نتاع لا بوتر. هنا باينه بلي سو سون دو سيكسيون ديفيرونت باسكو وحده فيها 30 بار 45 وزوجه فيها 30 بار 40. دونك هي انا غير هاد يعني ليماج هاد لا فوتو vous me l'insérez في هاد في الكونت روندو. comment vous allez l'insérer؟ ديروا فايل capture pictures. هنا تقدروا ديروا اونتير سكرين يعني كاع ليكون كيما راه ولا ساب 2000 مين ويندو. معليش ديروا الاولى هذه. الوغ هنا غادي يخرجها لكم سو فورم ديماج، مثلا نديروها في البيرو سميوها مثلا فيو ها هي فيو 1 ها هي باردون فيو 1 ها هي. وهنا فو شوازيسي بون خلوها بار ديفو بيت ماب ديروا اونجستري. غادي كي تروح للبيرو ها هو تلقى اون فوتو تكريات ان فيشي ايماج تكريا هنايا. دير كونترول سي وعاود طلع لو كونت روندو نتاعك وروح هنايا دير كونترول في. بون اذا لا فوتو باينه غادي تخرج لك كبيره على الفيشي وورد على الفورما تاع البابي. دير هنا فورما وهنا مثلا غير لا لارجور ردها مثلا 15 سنتيمتر. اوكي ندير اونتري ها هي. اوكي très bien. Ensuite هنا لي زيبوتيز دو كالكول تكتب لي راني مادهم لك اون برينسيپ هادو ما يتبدلوش سوف لا ريزيستانس. قلت لكم كاين اللي عطيتهم 25 وكاين اللي ربما عطيتهم 30 ميجا باسكال. دونك يدوا فير اتونسيون. ensuite قلنا غادي نبريزونتو هنايا اون فيو دو لا بوتر افيك لي رياكسيون ومن بعد نكتبوا لي رياكسيون تاع لي 3 ابوي ا لو ال اس. Ça c'est clair? Parce que la question, elle était de la première, déterminer les réactions à l'ELS et afficher les résultats sous forme de tableau. Donc, je viens de dire, on va désactiver la vue, parce qu'elle va m'empêcher de voir quelques informations. Désactiver Extrude View. On va dire XZ. Donc, on va afficher les réactions. On va le display. Show force stresses. Joints. joints هما لي نو. حنا شنو قلنا الو ال اس. دونك هنا تخيل هنايا جوينت رياكشن فورسز يعني هذا هو هذه لا فيناتر اللي بها غادي تبارامتري لافيشاج تاع لي رياكسيون. الاولى يقول لك خير لي لو كات شارج اسكو راك باغي سو جي سو بي الو ال اس. حنا قلنا الو ال اس جو كليك او ال اس هنا وندير اوكي. ها هما خرجوا لي دي فلاش اللي يبينوني لي 3 رياكسيون. Donc, on a 71,78, 223,34 ou 63,27. Bien sûr, l'unité, c'est le kilonewton. Ok, c'est le kilonewton. Hadithani, la même chose. Dire file. Pardon. Capture picture. Entier screen, معليش. روح للبيرو. Bon, هذه غنسميها مثلا réaction. Dire ok. هاي لا فوتو غادي نكليكي عليها وندير كونترول سي ونكوليها هنايا. باردون نجي نكوليها هنايا في بلاصه هذه نخليها كوميطون تيتر معليش كونترول في. بون قلت لكم دائما فو كليكو عليها ديروا فورما وهنا لا لارجور ديروها غير 15 سنتيمتر بزاف. فوالا صحيح. وهنا في لو طابلو عمروا لي لي 3 فالور هادو. دونك عندكم 71,118 223,34 وهنايا 63,27. Les réactions, on aurait pu les afficher directement sous forme de tableau, mais le logiciel. Comment? Je vais vous montrer. Pardon.
Donc, si vous voulez directement obtenir un tableau de les réactions, chez Diro, display, show tables. Ok. Vous activez. Alors, la fenêtre, elle va vous permettre de paramétrer les résultats ou là, éventuellement les données à afficher. Ok. Donc, هو غادي يطلع لكم الاولى كيما هكا. هنا عند joint output, c'est-à-dire tout ce qui est résultat concernant les nœuds, يعني les réactions, les déplacements الى اخره. Vous ouvrez la branche هذه, vous ouvrez la branche تاع reaction, vous cochez هذه table joint reactions. صحيح؟ يعني كلي هنا راك تقول له خرج لي لي ريزولطا نتاع لي رياكسيون في لي نو. وهنا تروح سيليكت اناليزيس كيسز, وهنا vous choisissez le LS. يعني هنا غادي تخير لا كومبينيزون الا باغي تخرج لي ريزولطا تاعها ودير اوكي. ها هو لو طابلو. الوغ هاد لو طابلو سي ان طابلو فورما يعني selon le format تاع لو logiciel. Qu'est-ce que vous faites file, vous pouvez faire voilà, export current table ou les display. Je préfère export current table to Excel. Alors bien sûr خاصك تكون انستالي الاكسل عندك في الميكرو. كي دير هذه غادي هو اوتوماتيكمون يلونسي لك لو لوجيسيال اكسل. ها هو افيك لو طابلو اللي فيه يكتب لك لو نيميرو تاع لو نو 1 2 3 باسكو لي نو هادو هو ان برينسيپ دوك تشوفوا من بعد راه عطيهم دي نيميرو. دونك 1 2 3 les combinaisons, le LS, le type c'est combinaison. Alors là, il y a les forces, ou là les réactions. La réaction suivant l'axe 1 ou 2, c'est 0, puisque c'est un appui simple. Donc suivant X et Y, 1 et 2, mais suivant 3, l'axe 3, il voit parler l'axe Z, on a les réactions, 71, 118, 223, etc. Et les moments d'encastrement, parce que c'est un appui simple. Donc chez dire ça, sélectionner sélectionner, dire CTRL C, وروح الكونت روندو نتاعك هنايا. دونك جو بريفير صاي هاد لو طابلو سي با لا بين دو ما ديروليش هذا, ديروا لي تاع لو لوجيسيال وديروا كونترول في ديريكتومون. ها هي صاي اللي يبغي يزيد هاد لو طابلو il veut le soigner encore plus. قال الشيخ باغي ندير له دي بوردور, il peut faire هنايا toutes les bordures. Voilà, هكا le tableau il est plus clair. Ok, ça c'est pour la première question. La deuxième question, on vous demande de représenter les diagrammes des efforts internes à l'ULU. Les efforts internes, on a un effort normal, moment fléchissant et effort tranchant. Et on doit déterminer les valeurs max. Bon, nous, هنا ندير هذه داون, خصني نديرها داون نقلعها باش نقدر نعاود نخدم هنا. باسكو كون تخلي هذيك لا فينيتر اكتيف وتجينا ما تبقاش تخدم حتى تقلع لا فينيتر هذيك تاع لي ريزولطا. الوغ هنا نعاود ندير هذه تاع شو انديفورمد شيب, ندير ديسبلاي show forces stresses. بصدركم ندير جوين, ندير تاع فريم باسكو لي زيفور يبانو في لي زيليمون بار, في لي زيليمون فريم يعني في لي بوتر. وهنا شا قلنا سو كيل كومبينيزون. دونك في هاد لو طابلو سا فا مبيرميت دو بارامتري لي ريزولتا ا افيشي. نجي هنايا. alors on nous demande à quelle combinaison, voilà, à l'ELU. donc نولي هنا je choisis ELU 1,35G plus 1,5. Alors هنا يقول لك quelle est la composante اللي باغي تافيشيها. axial force c'est l'effort normal, هذا الشير c'est l'effort tranchant. mais l'effort tranchant puisque هو يخمم, هو بالنسبه لي enfin ماشي يخمم mais pour lui c'est un élément 3D. donc on peut avoir un effort tranchant horizontal et un effort tranchant vertical. بمعنى هاي شوف غادي ندير لك لا فيو extrude view. voilà فوالا. دونك هنا نتايا كي راك تشوف هاي غادي ندير نستعمل هاد لوتي روتيت. هنا هاد لابوتر هادي راك تشوف فيها فوالا صح. هاد لابوتر هادي راك تشوف فيها سي اون سيكسيون. الوغ لابوتر هادي elle va subir une flexion dans ce sens. شو تبع معايا. الوغ لوجيكمون la flexion تاع لابوتر elle sera dans ce sens. صحيح. وليفور ترونشون تاعي غادي يكون الوغ زعما سمحوا لي على الديسان غير باه نفهمكم, غادي يكون كيما هكاك ليفور ترونشون. صحيح. سيتادير كان تشوف راك تشوف هاد لابوت وكا لا سيكسيون راك تشوفها قدامك انا اون فاس. دونك ليفور ترونشون
ou le moment fléchissant راهم suivant la verticale نيشان suivant la verticale لو كان نروح دروك غادي نقلع هاد لو شيما لو كان نروح نوري comment tu as défini la section تاعك هاي تاع les poutres les deux suivant la verticale c'est quel axe c'est l'axe 2 c'est l'axe 2 راك تشوف فيه donc هنا quand tu veux choisir غادي نعاود نولي هنا display show forces frame quand tu veux définir les efforts خاصك définir les efforts اللي عندك في لا poutre هنا لو كان دير كي دير هنا الشير 2 2 معناتها سي لي فور ترونشون suivant l'axe 2 صاي دونك suivant la verticale بصح لو كان دير شير 3 3 سي لي فور ترونشون اوريزونتال انت لا بوتر تاعك ما فيهاش لي فور ترونشون اوريزونتال ما عندكش اون فليكسيون لاتيرال عندك اون فليكسيون فيرتيكال دونك الا باغي مثلا نبدا الوغ لي فور نورمال سي سور ما عنديش باسكو سي اون فليكسيون سامبل دونك يا با دي فور نورمال دونك سي با لا بين افيشي غادي ندير شير 2 2 وندير اوكي راك تشوف ها هو لي فور ترونشون كيخرج دونك نعاود ندير لا في اون اكس زد تبان لك هاي هذا سي le shear force de 2 diagramme c'est le diagramme تاع les forts tranchants suivant l'axe 2 c'est les forts tranchants تاعنا هاي لو كان ندير لك display show force frame ندير shear 3 3 ما غادي يخرج لك والو زيرو rien ça c'est clair donc نعاود نقولوا display show force frame shear 2 2 اوكي هذه ثاني ندير فايل capture pictures un tiers screen مثلا نسميه effort tranchant la photo l'image غادي نسميها effort tranchant enregistré عاودغي هذه contrôle C parce que je pense je vous ai demandé voilà représenter le diagramme تاع les efforts internes donc غادي نبينو غير تاع l'effort tranchant le moment fléchissant vu de la poutre avec le diagramme des moments fléchissants صح انا هنا ها هو تاع l'effort tranchant صح معليش هنا في الكونت روندو بالنسبه ليا كنتو غادي تبداو بالمون معليش غادي نديرو تاع لي فور ترونشون هنايا نديرو اون لارجور دو 15 باش ما يديناش بلاص بزاف فوالا وهنايا نديرو تاع المومون فليشيسون ها صاي الوغ نجي هنايا خاصني دروك نبين الدياغرام تاع المومون فليشيسون ديسبلاي شو تيبلز فريم هنا يدير لي لا تورسيون باسكو لا تورسيون سيتي ان مومون ما عنديش تورسيون هنا مي في لي مومون فليشيسون راه داير لي زوج لو ام مومون 2 2 مومون 3 3 هي انت غادي تقول لي شيخ بيسكو لي فور ترونشون درنا 2 2 تسمى المومون ثاني كندو 2 2 هنا لا ما تغلطش هنا كيقول لك لي مومون سي لو مومون اوتور دو لاكس 2 و لو مومون اوتور دو لاكس 3 يعني غادي لو كان نديرو لو مومون اوتور دو لاكس 2 يعني كلي غادي ندير لو مومون اوتور دو لاكس فيرتيكال سيتادير لو مومون لاتيرال ها لو كان شوازي كون نسيليكسيوني هو وندير اوكي عندك ما يبين لي والو هاي ندير لك لافيون 3 دي باه تتاكد ها مي لو كان ندير هاي ديسبلاي فورس شو فورسز فريم مومون 3 3 وندير اوكي هنا دروك بان لي المومون فليشيسون باسكو لو مومون كي يهضر هو كونت il définit les moments il définit autour les éléments bas autour de l'axe local autour de l'axe 3 moment autour de l'axe 3 moment autour de l'axe 2 ça fait les efforts tranchants c'est l'effort tranchant suivant l'axe 2 ou suivant l'axe 3 donc نعاود ندير هاي xz ها هو المومون تاعي دونك غادي غير هاد لا فيغور ولا هاد لا فوتو نعاود نديرها في الكونت روندو اوكي دونك فايل capture pictures un tiers screen bureau وهنا نديرو غادي نكتب غير مومون pour faire vite enregistrer voilà contrôle C et je vais la coller في الكونت روندو نتاعي voilà donc هنا قلنا نديرو غير لارجور دو 15 سنتيمتر باه هكاك لا بوتر ما تديناش بوكو دو بلاص donc ها هو المون فيشيسون alors déterminer les valeurs max donc هنايا خصك تكتب لي من مور كي دير لا فيغور وهنا نديرو voilà moment max deux points alors هي en principe عندنا voilà le moment max كي ندير نجبده نولي لا فيغور تاعي هنايا راني مخرج له الدياغرام تاع لي مومون فليشيسون شنو ندير نجي عند هاد لا بوتر الاولى je vais cliquer avec le bouton droit فوق لا بوتر فوق هاد لا بروميير طرافي
هاو هنا خرج لي ان طابلو وين يعطيني لو ديتاي تاع كاع لي زيفور يعطيني ميم هنا لا ديفليكسيون راك تشوف فيها سي لا فلاش وهنا ميم قاد نعاود نبدل لا كومبينيزون دونك حنا ما هنا ما نبدلو والو نخلو الو الو راني باغي لو مومون ام 3 يعطيني لا فالور ماكس تاعه شنو ندير نكليكي غير هنايا ها شو ماكس تسمى في لا بروميير طرافي لا فالور ماكس بون هنايا رانا نحوسو لا فالور ماكس اون فالور ابسولو غادي يخرج لك لو مومون الكبير اللي عند لابوي اللي هو 132,26 دونك نكتب غير هاد لا فالور نكتب هنا ماذا بكم تكتبوا لي افيك لا فالور يعني الجبريك moins 132,26 l'unité bien sûr c'est kilonewton fois mètre نتاع مومون اوكي دونك لوجيكمون الا هنا خرج لنا 132 هاي لو كان ندير هنايا داون نقلع الاخر نعاود نجي هنا ندير لا ميم شوز في لا دوزيام طرافي ندير لا شو ماكس هاي في المومون شي خرج لي عاود خرج لي غير تاع هاد لابي يعني كو سا سوا لا طرافي غوش ولا لا طرافي دروات خرجوا لي المومون الكبير اللي عند لابي دونك سي با لا بين عاود نكتب هنايا ستادير نكتب لك يعني سي با لا بين ديكرير لو مومون ماكس بور لا طرافي اون سيتون اي بور لا نو صاي كتب غير هاد لا فالور سي سوفيزون اوكي بيسكو خرجت لنا اون ابي alors maintenant si je veux faire obtenir les résultats تاع المومون فليكسيسيون sous forme de tableau نديرو la procédure suivante display show tables alors je vais désactiver هذه الجونك باسكو ما نحتاجهاش غادي نحل لا برونش هذه element output frame output ثاني كنحلها هاي table vous allez sélectionner هذه table element forces هاي table element forces frame وهنا تخير له لا كومبينيزون ماشي لو ال دروك لو الو دير اوكي اوكي ها خرج لي لو طابلو هذا سي لو طابلو تاع لي زيفور نتاوعي يعني بور شاك هنايا كاين غير دو طرافي دونك لا طرافي 1 ها هي ولا طرافي 2 واش يدير هو عند شاك ستاسيون ا 0 متر ا 0.5 1 متر 1 متر 50 2 متر 50 3 50 4 50 يعني كي دير لابوت تاعك قسمها اون بليزيور ابسيس وعند شاك ابسيس راه يعطيك بون سو لا كومبينيزون تاعك كاع لي زيفور ليفور بي هو ليفور نورمال سي 0 ليفور ترونشون يسميه هو في 2 هنايا suivant l'axe 2 l'effort tranchant suivant l'axe 3 ما كاش la torsion ما كاش 0 le moment fléchissant M2 ما كاش و le moment fléchissant autour de l'axe 3 M3 هذا هو اللي ها هي لا فالور تاع -132,200 elle se trouve à quel abscisse elle se trouve عند l'abscisse 0 ولا عند l'abscisse 450 نتاع لا بروميير طرافي ولا l'abscisse 0 تاع لا دوزيام طرافي يعني هنا راه عند لابوي اللي ما بين لي دو طرافي هاي لا ميم فالور 132,2631 اوكي دونك غير بور فو دير نتوما فو نالي با اوبتوني هاد لي ريزولتا دو مومون كو عطيتكم انايا دي فالور ديفيرونت ولا دي بروبريتي ديفيرونت تاع لي سيكسيون تاع لي شارج تاع لي طرافي انسي دو سويت اوكي دونك شنو ندير هاد لو طابلو فايل اكسبورت تو اكسل ها طلع لي سو اكسل دونك سوفي غير هاد لو طابلو انت ماذا بك تو سيليكسيون حتى لهنا حتى الام 3 سي با لا بين تزيد هادو دير غير هادو كونترول سي تروح للكونترول دو نتاعك وهنا تحت لانتيتولي ولا تحت باردون لو مومون راني داير هنا طابلو يعني تحت المومون فاكس ماكس باردون دير لي كونترول هنا نديرو كونترول في وراه هو لو طابلو نتاعنا اوكي دونك الا باغي نزيد لي بوردور نسيليكسيوني كيما هاك كرياسيون bordure. Pour les efforts tranchants, la même chose. Donc, on va dire. Pardon, pour les efforts tranchants, c'est pas la peine de le même travail. Pourquoi? Parce que le tableau, ça y est, Rafi, les efforts tranchants, Rafi les moments fléchissants. Alors, tu as soit dire là ou le dire c'est à vous de voir. Il suffit, moi, de le tableau, que ce soit la partie les moments fléchissants. ولا لا بارتي تاع لي زيفور طونشون المهم خرج لي لو طابلو اللي فيه لي زيفور نتاع لي بوتر نتاع لا بوتر نتاعك اوكي ensuite pour ce qui est du ferraillage دونك خصني هادي ندير داون نقلعها فوالا دروك بور افيشي لو ferraillage خاصني لونسي لو كالكول تاع لو ferraillage شنو ندير نروح عند ديزاين كونكريت فريم ديزاين الاولى جو دوا سيليكسيوني
select des incombres. Je dois sélectionner les combinaisons avec lesquelles je vais faire le ferraillage. Donc, هادو ديكون هادو يعني les combinaisons اللي ferraille بهم خاصني نديرهم هنايا. OK. Donc, هادو زوج c'est des combinaisons اللي يجينيهم automatiquement غادي نقلعهم شي ندير نسيليكسيونهم ندير remove. Remove ça veut dire enlever, ôter. نعاود هنا جو شوازي لو الو باسكو الفيراج نديرو على لو الو وندير اد. يعني هنا خصني ادروات يكون عندي غير لو الو وندير اوكي. صح الان ما لونسيتش الفيراج نعاود نولي المنيو ديزاين كونكريت فريم ديزاين وهنا ندير ستارت ديزاين تشيك اوف ستركتشر. ها هو راه غادي يبدا لي كالكول. ها هو خرج لي لو فيراياج. مي هنا لو فيراج راه خرج مادالك اون متر كاري باسكو رانا ندير لونيتي متر كاري. حنا ماذا بينا لو فيراج خرجوه سنتيمتر كاري باه يكون بلو اكسبلوطابل. هاهي راه عند كيلو نيوتن سنتيمتر. ها هي ها هو لو فيراج اون سنتيمتر كاري. هو عند شاك بوزيسيون عطيك فيراج سوبيريور انفيريور سوبيريور انفيريور. كي يكون لو فيراج صغير بزاف راك تشوف هذه 1.89 تعاودت هنا وهنا وهنا راك تشوف. دونك هذا سي الفيراج مينيمال. صاي سي كلير. دونك هذا انت تاني تقدر كيما راه فايل دير كابتور بيكتشرز اونتير سكرين بيرو ونسموه فيراياج مثلا انجستري. نروح للبيرو ها هي لا فوتو تاع لو فيراياج كونترول سي ونجي عند لو كونت روندو. الوغ هذه نخليها كوم تيتر كونترول في نديرو فيها اون مارجور دو 15 سنتيمتر. فوالا. Et voilà, tu viens de présenter le faire. Alors bien sûr, l'ishkal c'est que غادي من imprimer le compte rendu, tu vas l'imprimer, c'est-à-dire il va consommer beaucoup d'encre, بزاف تاع l'encre noire. OK. Vous pouvez paramétrer l'affichage de telle sorte que le fond d'écran ترديه blanc ou là. C'est à vous de voir. كي ديروا عند option colors display وهنا باغ اكزومبل في الباك جراوند ها هو تكليكي هنا مثلا تردها اون غري كلير ياك باغي ما يكونسوميلكش بزاف. صح المشكل سي كو ميم هاد من بعد كيما هنا لو فيراج ما غاديش يقعد يبان لك مليح وكلشي. دونك حتى خصك هنا تقعد تخرف لي كولور مثلا في التكست تقدر تردها اون نوار ها هي. اوكي مثلا ميم لي زيليمون اوبسيون كولور ديسبلاي مثلا بور سكي فريم راه دايرهم بلا كولور جون تقدر هما ثاني جو سي با تردهم بالغوج مثلا. فوالا دونك هنا ما ردهم جو سي با بوركوا. المهم الا نتايا ماكش باغي كاع تعيي راسك قال امبريميهم كيما راهم دير ديسبلاي عاود دير ريزيت ديفولت هادي ودير اوكي وصاي. فوالا جيسبر كو سيتي كلير. Donc essayez de suivre les étapes. C'est vrai انايا ما بغيتش نوريكم les étapes directement. سيت نفهمكم صوالح و quelques étapes. J'ai essayé de les expliquer. Malgré que la plupart تاعهم درناهم كاع في le TP. OK. في les anciens يعني في les TP précédents. Alors, une fois que vous avez terminé هنا يعني le compte rendu خرجتوا les résultats انا خصك تعطيني هذا le fichier de données. ماذا بيت تغرافي لي دون ان سي دي. مي كومون فير كي تكمل كاع لو طرافاي تاعك tu vas désactiver هاد لو كاد. علاه باسكو تعقلوا من قلت لكم vous devez enregistrer le fichier تاعكم dans un dossier اللي سمينا حنا تي بي سي او. ها une fois qu'on a lancé les calculs عندك شحال خرج لي من فيشي. انت دروك ما غاديش تعرف كيف الفيشي تمده لي. بون كاين دي زيتيديون اللي زعما يقول ما نكسرش راسي غادي لو دوسي هذا كيما راه نغرافيه في ان سي دي. فو بوفي فير سا سينو انك ما سادير ماذا بيا تزيد تتعلم معايا كي تروح للفيشي نتاعك الفيشي تاع اللوجيسيال ديزاكتيفي لو كادنا هذا دير له اوكي. غادي كي نولوا لو دوسي نتاعنا راكم تشوفوا كاع لي فيشي ils ont disparu. بقى لنا غير هذا. بون لو فيشي نتاعكم اكزاكت اللي طلعوه باللوجيسيال هو هذا اللي فيه ليكستنسيون فيشي اس دي بي. صحيح هذا هو اللي خصكم تمدوه لي. نتايا راك خايف تغلط ولا هذه ولا قادر ديريكتومون لو دوسي اللي اونجستريت فيه لو فيشي نتاعك هذا كيما راه هذا غرافيه لي دون ان سي دي اي vous allez me le rendre avec le compte rendu اللي غادي نمد لكم ثاني لو موديل. هذا لو موديل دوك نمدها لكم دوك نديرها لكم
دوك نديرها لكم تيليشارجابل في لاشين تاعي هكا باش تقدروا غير عليه وتحطوا لي ريزولطا نتاعو اوكي